بۈگۈن 22-دېكابىر پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىگە، بولۇپمۇ ماڭا، ئائىلەمگە، دوست-يارەنلىرىگە، يېقىن تۇغقانلىرىغا ئېغىر كۈلپەت كەلگەن بىر كۈن. بۇنىڭدىن 2 يىل ئەۋۋەل، يەنى 2016-يىلى 22-دېكابىر پەيشەنبە مېنىڭ دادام ۋە ئۇستازىم، شۇنداقلا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ روھىي ئۇستازى مەرھۇم ئۇستاز ئابدۇلھەكىمخان مەخسۇم ھاجىم تۇيۇقسىز قەلبى توختاپ قېلىش سەۋەبلىك، ئاللانىڭ ئىرادىسى ۋە ئەمرى بىلەن ئالەمدىن ئۆتكەن كۈن. شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى ئېغىر قايغۇ ۋە ئەلەمگە پاتقان كۈن. شۇنداقلا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ چوڭ-كىچىك ھەممىسىنىڭ قەلبى ئازاب بىلەن تولغان كۈن. ئارىدىن 2 يىل ئۆتكەن بولسىمۇ، ئىسمى تېخىچە سورۇنلاردىن يوقىمىغان ئالىم ئۆلىمالىرىمىز، زىيالىي تەتقىقاتچىلىرىمۇ ھازىرمۇ مەرھۇمنىڭ ئىسمى تىلغا ئېلىنسا، ئالاھىدە ھۆرمەت بىلەن تەرىپىنى قىلىدۇ. بۇ ئاللانىڭ مەرھۇمغا ئاتا قىلغان ئىنئاملىرىنىڭ جۈملىسىدىن بولسا كېرەك. ئاللا مەرھۇمنىڭ ياتقان يېرىنى جەننەت باغچىلىرىدىن بىر باغچە قىلسۇن. ئامىن. ئامېرىكا ئۇيغۇر بىرلەشمىسىنىڭ رەئىسى دىلشات ھەسەن ئەپەندى بۇنىڭدىن بىر ئاي ئىلگىرى ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق پارتكوم سىياسىي قانۇن كومىتېتىنىڭ مۇئاۋىن سېكرېتارى دىلشات باۋۇدۇننىڭ ۋەزىپىسىدىن قالدۇرۇلغانلىقى ۋە تەكشۈرۈلۈۋاتقانلىقى ھەققىدە ئۇچۇر يەتكۈزگەن ئىدى. تۈنۈگۈن دىلشات ھەسەن يەنە ئۆزىگە ئىشەنچلىك مەنبەلەرگە ئاساسەن، شىرزات باۋدۇن ئۈستىدىكى تەكشۈرۈشنىڭ خۇلاسە چىققانلىقى ۋە تەكشۈرۈش نەتىجىسىدە ئۇنىڭ ئىككىيۈزلىمىچىلىك بىلەن ئەيىبلىنىپ تۇتقۇن قىلىنغانلىقىنى مەلۇم قىلدى. بەيدۇ ئۇچۇر ئامبىرىدا تونۇشتۇرۇلۇشىچە، شىرزات باۋدۇن 30 يىلدىن بۇيان ئاساسەن سىياسىي قانۇن ساھەسىدە خىزمەت قىلغان. بۇ يىل 52 ياشقا كىرگەن شىرزات باۋدۇن 1988-يىلى غەربىي شىمال سىياسىي قانۇن ئىنستىتۇتىنى پۈتتۈرۈپ، ئاپتونوم رايونلۇق ساقچى مەكتىۋىدە ئوقۇتقۇچىلىق بىلەن خىزمەت ھاياتىنى باشلىغان. ئۇ 1989-يىلدىن 2011-يىلغا قەدەر خوتەن ۋىلايەتلىك جامائەت خەۋپسىزلىك باشقارمىسى سىياسىي بۆلۈم باشلىقى، قاراقاش ناھىيەلىك جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىنىڭ باشلىقى، خوتەن ۋىلايەتلىك جامائەت خەۋپسىزلىك ئىدارىسىنىڭ دۆلەت ئامانلىق بۆلۈمى باشلىقى، قاراقاش ناھىيەسىدە ھاكىم ۋە پارتكوم سېكرېتارى قاتارلىق ۋەزىپىلەرنى ئۆتىگەن. جاكارتا پوچتا گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، ھىندونېزىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتاي باش ئەلچىسى شياۋ چيەننى دۈشەنبە كۈنى چاقىرىپ، ئۇنىڭدىن ئۇيغۇرلارنىڭ ۋەزىيىتىنى سۈرۈشتە قىلغان. ھىندونېزىيە تاشقى ئىشلار مىنىستىرلىكىنىڭ باياناتچىسى ئارمانتا ناسىر چارشەنبە كۈنى مۇخبىرلارغا قىلغان سۆزىدە ئۆزلىرىنىڭ خىتاي ئەلچىسىگە دىنىي ئېتىقاد ئەركىنلىكىنىڭ خەلقئارا كىشىلىك ھوقۇق قانۇنلىرىدا بېكىتىلگەن بىر ھوقۇقلۇقىنى، بارلىق دۆلەتلەرنىڭ ئۇنىڭغا ھۆرمەت قىلىش ۋە كاپالەتكە ئىگە قىلىش مەجبۇرىيىتىنىڭ بارلىقىنى ئەسكەرتكەنلىكىنى بىلدۈرگەن. يېقىنقى بىر نەچچە كۈندىن بۇيان ھىندونېزىيەدىكى زور تەسىر كۈچكە ئىگە دىنىي گۇرۇپپىلار بايانات ئېلان قىلىپ، ھىندونېزىيە ھۆكۈمىتىنى ئۇيغۇرلار مەسىلىسىنى سۈرۈشتە قىلىشقا چاقىرغان ئىدى. بۈگۈن ھىندونېزىيەدىكى مۇھەممىدىيە ناملىق بىر مۇستەقىل بىر ئورگان بايانات ئېلان قىلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋە ئىسلام ھەمكارلىق تەشكىلاتلىرىنى ھەرىكەتكە ئۆتۈشكە چاقىرغان. شۇنداقلا تەشكىلاتلارنىڭ ئۇيغۇر ئېلىگە كېرەكلىك ئىنسانىي ياردەملەرنى تەمىنلەش ئۈچۈن ھەر ۋاقىت تەييار ئىكەنلىكىنى بىلدۈرگەن. خىتاينىڭ جاكارتادىكى ئەلچىلىرىمۇ پەيشەنبە كۈنى بايانات ئېلان قىلىپ، ئۆزلىرىنىڭ ئۇيغۇر رايونىدىكى سىياسەتلىرىنى ئاقلىغان، شۇنداقلا ھىندونېزىيە خەلقىنىڭ ئۇ يەردىكى ۋەزىيەتنى ھەقىقىي چۈشىنىشىنىڭ مۇھىملىقىنى بىلدۈرگەن. Muslim yang beriman, beramal soleh, dan bersatu. Allah akan memberikan kelimpahan kepada Muslim yang tidak beriman, tidak beramal soleh, dan tidak bersatu. Bersatulah kita untuk melawan kezaliman. ئامېرىكىدىكى دىنىي ئورگانلار خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇيغۇر ئېلىدىكى سىياسەتلىرىگە قارىتا ئەندىشىلىرىنى بايان قىلماقتا. 17-دېكابىر كۈنى ئامېرىكىدىكى خىرىستىيان رەھبەرلەر مەجلىسىنىڭ رەئىسى، خەلقئارا دىنىي ئەركىنلىك كومىتېتىنىڭ كومىسسارى جوننى مور، شۇنداقلا ناتسىستلار لاگېرلىرىدىن قۇتۇلۇپ چىققان بىر يەھۇدىي پائالىيەتچىسى تەرىپىدىن 1918-يىلى قۇرۇلغان چوڭ تەشكىلاتلاردىن سىمون ۋىسېنتال مەركىزى دۇنياۋى ئىجتىمائىي ھەرىكەت بۆلۈمىنىڭ مۇئاۋىن مۇدىرى راببى ئابراھام كوپپېر بىرلىكتە خىتاي پىرېزىدېنتىغا ئوچۇق خەت يېزىپ، ئۇنى خىتايدىكى مۇسۇلمانلار ۋە خىرىستىيانلارغا قاراتقان زىيانكەشلىكلىرىنى توختىتىشقا چاقىرغان. خەۋەر ھەپتىلىكى گېزىتىدە ئېلان قىلىنغان مەزكۇر ئوچۇق خەتتە ئۇلار ئۇيغۇر ئېلىدا يولغا قويۇلۇۋاتقان قايتا تەربىيەلەش لاگېرلىرىنى تىلغا ئېلىپ، خىتاي ھۆكۈمىتىنى ئۇنىڭ ئاقىۋىتى ھەققىدە ئاگاھلاندۇرغان. ئۇلار يەنە مۇنداق دېگەن: ھەقىقىي بىر مەنىۋى مەدەنىيەت بەرپا قىلىش پەقەتلا بېيىش، ئىلغار پەن-تېخنىكىغا ئىگە بولۇش ۋە ياكى قۇدرەتلىك بولۇش بىلەنلا ئىشقا ئاشمايدۇ. ئەگەر بىر دۆلەتتە دىنغا ئىشەنگۈچى ئامما بېسىمغا ئۇچرايدىكەن، ئۇ ھالدا ئۇ دۆلەت مەيلى چوڭ بولۇشى ياكى كىچىك بولۇشىدىن قەتئىينەزەر، ئۇنىڭ ئۆزىنى قۇدرەتلىك ياكى بىر باشلامچى دۆلەت دەپ ئاتاش سالاھىيىتى يوق. ئۇلار مەكتۇپتا ئەسكەرتىپ، خىتاي قاچان ئۆز دۆلىتىدە پەرقلەرگە، كۆپ خىللىققا ئوچۇق بولغاندىلا، ئاندىن دۇنيادىكى يېتەكچى دۆلەت بولالايدۇ دېگەن ھەمدە شى جىنپىڭنى پۇقرالارنىڭ دىنىي ھوقۇقلىرىغا ھۆرمەت قىلىشقا چاقىرغان. بۈگۈن سارىكامىشتىكى ئوسمانلى ئىمپېراتورلۇقى بىلەن رۇسىيە ئىمپېراتورلۇقى ئۇرۇشىنىڭ 104 يىللىقى. 1914-يىلى 19-دېكابىردا رۇس ئىمپېراتورلۇقى بېسىۋالغان بەزى جايلارنى قايتۇرۇۋېلىش ئۈچۈن ئەنۋەر پاشا سارىكامىش ھەرىكىتى پىلانىنى باش شتابقا سۇنغان. ئازاپ ۋە كۆپۈركۆيلارنى ئالغان ئوسمانلى ئىمپېرىيىسى سارىكامىشنى ئېلىش ئۈچۈن ئاتلانغان. ئۇ ئارىلىقتا تاغقا قېلىن قار يېغىپ، قاتتىق سوغۇق بولۇپ، ئۇرۇشتا ۋە سوغۇقتا 90 مىڭ ئەسكەر شېھىت بولۇش بىلەن ئاخىرلاشقان بۇ ئۇرۇش تولىمۇ ئازابلىق بىر ھەرىكەت بولغان. بىز بۇ تېز پۈكمەس شېھىتلارنىڭ روھىغا دۇئا قىلىش بىلەن ياد ئېتىمىز.